معذرت خوأنم. شمه دوره‌یٚ خوشنویسی زیر نظرٚ کدام استاد بگذرونین؟ مو اصلاً خوشنویسی بلد نیم. ایشونه فتوشاپ همه بودم. آها، خیلی زحمت بکشینه. شمه لطف دأنین. یعنی چه آقا، یعنی چه؟ چیگونه؟ آقا، مو 5 ساله که مدرک خوشنویسی دأنم، هنوز نمایشگاه برگزار نودم. ای خانم که بازیگر تئاتره به چه حقی نمایشگاه خط برگزار کنه؟ مگه مردم باید از جنابعالی اجازه بیگیرن که نمایشگاه برگزار بوکونن؟ چی بابا؟ مشکل چیسه؟ آقا، می کار خطاطی و خوشنویسه، می حقه نمایشگاه برگزار بوکونم. کی شمه جلو ویده آخه؟ شمانم بشین 100 تا نمایشگاه برگزار بوکونین. ایطور نبنه که، هر کی به کار خودش ده، پس منم بوشوم تئاتر بازی بوکونم. خب بشین بازی بوکونین، هنر انحصاری نیه که. یعنی چه؟ برای همینه به هیچ جا نرسنیم ده. هر کسی باید یکتأ علم یاد بیگیره تا آخر عمر هونه ادامه بده ده. ای حرف چیه خانم؟ بوعلی سینا هم فیلسوف بو، هم روانشناس بو، هم... آقا، می منظور هنر بو. خب، لئوناردو داوینچی چی؟ لئوناردو داوینچی چی؟ هم نقاش بو، هم مجسمه‌ساز بو، هم... اونم استثنا بو. استثنا بوبون؟ مو از شمه تعجب کونم خانم. یکتأ هنرمند نباید به ایره جگله بوکونه، داد بزنه. ساکت بیسیم ایتو بوبو ده. پس فایده‌یٚ هنر چیسه که هنرمند بخوأ شبیه آدمای عادی رفتار بوکونه که؟ خواهش کونم الکی شعار ندین. امه چاره‌ای ندأنیم، باید امه حقه هگیریم. شیمه کارم شبیه او کارگردانٚ سینما که بوشو جیمی جامپ بوده که خوشٚ حقه هگیره. مو نودانم جیمی جامپ چیسه، اگه فوشه جیمی جامپ تی جد و آبا. هه؟ نه خانم، فوش نه. تماشاگرٚ فوتبالی که واز کونه زمینٚ من، گونن جیمی جامپ بوده‌یی. اگه ایره زمینٚ فوتباله، پس تنم تماشاگرنمای بی‌ادب و بی‌تربیتی. هه؟ مثالٚ بدی بزیده جان. بابا، همه چی قاطی پاتی بوبو. آدم ندانه چی خوبه، چی بده. آدم گیجه بنه. اصلاً اینجور آدمانٚ حرف مه حالی نبنه ده. حالی بنه یا درک نوکونم. درک کونم، متوجه نبنم. متوجه بنم.